Alors, Red, pour commencer, je suis hyper content d'avoir autant de gens intelligents autour d'une table. Je ne parle pas pour toi. J'ai compris tout de suite. Et je suis content qu'on soit entre mecs, quoi, parce que... Ah bon? Ouais. Je suis pas d'accord. Justement. Parce que les filles n'ont rien à dire. Moi, j'accuse ça maintenant. Non, franchement. Jamais. Les filles n'ont rien à dire. Ouais, c'est intéressant. Non, c'est intéressant. Mais moi, je n'ai pas de rien à dire. Moi, Alors, la première table, on a parlé des élections. On fait la deuxième table. La bonne nouvelle, d'accord. Non. La bonne nouvelle, c'est qu'on va encore parler des élections. Mais... Ouais. Paysage marocain, paysage politique marocain, Amr Reb Bouakhla. Halad la table. Je pense que. Il y a la deuxième table, parce qu'on a une case de la loi. Il n'y a pas de mal. Tu n'es pas d'accord, Betty, tu fais des grimaces, des trucs, mais c'est la réalité. Et là, notre objectif aujourd'hui, c'est de montrer où les hommes sont cons. Il y en a deux autour de la table. Ouais. Mais juste pour moi. Selon les organisateurs. C'est les gens qui ont gagné. Il y en a huit dehors selon la police. La huit selon la plus idée. Déjà. Il a quand une parenthèse à la traversée de la dame. Mais juste un mot bref parce que les hommes. Il y a là. J'ai oublié ce que j'allais dire. Non, mais je t'en prie. C'est pas grave. C'est normal, tu es une femme. Ah, dis ça, moi, monsieur. C'est lui, moi. Ça va mal finir. Gaelic, faut leur demander, effectivement. Faut leur demander de parler d'abord, faut leur écouter pour savoir. On les écoute pas. Même, je peux te dire qu'après l'émission, je crois, au Rizlem, on sera des personnes. Donc voilà, باش تكون مره في واحد البلاصه وباش تكون عاود هاد لا دوزيام طابل فيها ثلاث العيالات وكاين واحد ليكيليبر خاص نسمعوا ليها دابور خاص ان مينيموم دو ريسبي انفير لا فام ديك ساعه ايل اورا سا بلاص طان كون لا ريسبكت با اي طان كيل سير توجور اون سول اونيك شوز voire même deux, mais je n'ai pas. Donc voilà, vous avez les réponses. Il fallait parler de ça tout à l'heure. Très bien. Un personnage. De con. Les coulisses, les chefs, les coulisses. Je vais vous donner une autre note importante. Tissam, il y a une note importante. Je suis Aziz Ali Fraad. Aziz Ali Fraad. Admirer la beauté, c'est normal, mais alors... Non, je parlais du poulet. Non, on va ramener la chose, on va être un peu plus sérieux, deux minutes. Aujourd'hui, les femmes n'ont pas leur place. Aujourd'hui, on ne les voit pas. Oui, on a envie de les écouter, en fait. Mais pourquoi aujourd'hui, le paysage politique marocain, il n'y a pas assez de femmes? Je suis un peu plus de temps. وصل هنا كانت المراه ما كانش عند الانسان يعني البالغ ولا ماشي محارم ديالها ما عندوش الحق يدخل يشوفها وخصو الراجل اللي دخل يدير لها الطريق يقول لها اتونسيون راه جاي شي واحد هذا الو باش نهضروا دابا هادشي عقلت عليه انا في صغري ولا ترضع الكبير راك عارف القصه هادشي انا عقلت عليه في صغري يعني سا سي باسي ميم با لي سباس دون جينيراسيون شوف لو شومان qu'il fallait se taper pour... D'abord, on était chauffe, Avant, ce n'était pas possible, parce qu'il était toujours la propriété de quelqu'un. Il n'y a pas de rage là, il n'y a pas de rage là, il n'y a pas de rage là, il n'y a pas de rage là. Quand il y a des gens qui ont les femmes et les enfants. Les enfants, c'est un mal, c'est un peu de rage là, c'est un peu de rage là. Le rage, c'est un كاين واحد السوجي اللي بغيت ندوي عليه كوميم لحقاش الى امبورطون تيرجع بزاف دابا في لي ميديا هو التحكم
انا النهار اللي سمعت النهار اللي سمعت بكيران لا شوف النهار اللي سمعت بكيران لا سمعته قال التحكم وانا نحكم ما قلنا والو شوف ما نقول لا ميم بار نو جوستمون القضيه ديال التحكم لحقاش تو طرف لا بروميير طابل هضرنا على السياسه القضيه ديال لي بارتي بوليتيك ليديولوجي لعبات هذا ولا لانديبوندونس ولا ماشي لانديبوندونس مسائل دخلنا في هذه القضيه ولكن ما هضرناش على التحكم التحكم دابا شنو هو التحكم بعدا ديجا شنو بالنسبه لكم شنو التحكم صافي ديال كوا واش سي المخزن واش سي ان بارتي اللي موالي للمخزن واش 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 شنو هو التحكم دابا جو بونس كون راكومونس افيك عماد نيس با ماشي بالضروره علاش ماشي بالضروره علاش باسكو جو انا مي سور راسي كنت من الانصار ديال بن كيران اصلا سير اخي صح لا شنو زعما بالنسبه لكم حنا غنديروها انتو دو طابل شنو بالنسبه لكم بغينا نفهموا شنو هو التحكم ديجا التحكم اخويا هي فاش كتكون باغي تخرج تربي الراياك عندك صاحبتك كتقول لك لا ما تمشيش عند صحابك بقى معايا وهذاك الشيء وميم طون العلاقه بين البي جي دي والمخزن دايره بحال العلاقه بينك وبين صاحبتك وميم طون كتبغيها وخليني نكمل خليني نكمل عندك الفيسبوك ادوي فيه وداك الشيء على ايه لا بعيد علاقه بين البي جي دي والمخزن لا علاقه بين البي جي دي والمخزن دايره بحال علاقتك مع صاحبتك ياك نهار كتبغي تسلت تشرب بيرة مع صحابك كتقول لك لا بقى معايا وفين غادي جلس اش هذاك ياك وميم طون كتبغيها ما تقدرش تخسر لها خاطر ما تقدرش تقول لها انت ديكتاتوريه انت مستبده انت هذاك انت ما كتخلينيش انت كتقول تحكم ولكن انت في الاول صاحبتك راه كتقول لك لا راجل شوف ايوا راه حتى المخزن في الاول قال البي جي دي لا قال لهم راه ما غاديش تخرج تشرب بيره ربك كاع دابا شكون صح دابا واش انت واش غتفهم واش غتفهم واش المخزن تشبي ولا ما فهمتيش تشبي فهمت تشبي ولكن صاحبك شكون اللي قال لك النهار الاول خرج تشرب بيره حتى المخزن راه حدد لي راجل في الاول لا يعني خاصك تقبل لي راجل واش انت شنو غادي تشبي في الاخر تقبله حاليا ومن بعد خذ الكلمه شنو التحكم بالنسبه لك انت واش اللي مشى به لا لا بالنسبه لك انت شنو التحكم التحكم هو ملي كتفشل في شي بروجي ما كدير فيه حتى حاجه كاش علقوا في الشماعه ديال التحكم دابا اون فابا انفونتي لو سود عارفين شنو هو اي سا كومونسي دو ميتر دي مو سور لي تري لونتون عندك اون ديموكراسي دو فاساد ان غوفرنمون اون كونستيتيسيون نيا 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 مي سو كي برين لي ديسيزيون فريمون سي سو كي باس دي كو دو فيل كي سون دونز ان اوتر كابينيه كي اي كي ا دي ديريكتيف بريسيز Comme a dit le communiqué. Mm-hmm. D'abord, le truc, c'est que pourquoi ça sort maintenant D'abord, il y a les élections le 7 octobre. On se rappelle de... D'abord, je mets le truc dans le contexte. Comme jamais, on n'est pas né de la crise de Jupiter. D'abord, il faut qu'on ait... Un gouvernement bhal dwal adiya, c'est de l'image, c'est la diplomatie culturelle, diplomatie, c'est de l'image. C'est la charige. Rébechn li bhalna bhal ibadallah, mais à l'intérieur, ceux qui prennent les décisions, ce n'est pas ceux qui sont dans le gouvernement, parce qu'on n'a pas une démocratie effective, comme a dit un jeune tout à l'heure. Rêve. Le truc, c'est que ça sort maintenant pour ne pas parler du bilan du gouvernement. Bon, seulement, moi, là, ce que je reproche à Ben Kéren très précisément, c'est au début de dire ne comptez pas sur moi pour Malik ou Walid Fok. Malik, ça veut dire cabinet. Ça veut dire tahkoum. Il faut être clair. Et en même temps, à la fin, il devient opposant. Ou un petit sbire Ben Abdullah qui devient un petit opposant, le caniche de l'opposant, qui dit la même chose. Finalement, on est en train de se prendre les gens pour des cons. Et finalement, si on n'a pas d'individus, de personnes pour faire la démocratie, et ça passe par l'éducation, on n'aura jamais de démocratie vers le bled. Très bien. On prend une... Très bien. خلي باش بالك في التفاهم لا ما انا بدا متفق مع لان واحد المساله من خفيف لي جمال قال لي يا سيريو بن كيران
وانا فاش انتقدت بنكير بعد انتقدت في التحكم بعدا في هذا المصطلح التحكم، لان التحكم هذا بهذا الشكل اللي كيقدموه دونك كاين عندك واحد الحزب ديال الدوله كتبغي تمرر به شي حاجه، اما تعرقل به شي حاجه اما هذا من ديما كاين ماشي حاجه جديده في شكون هو الحزب ديال الدوله؟ لا كنقول لك انا اش كيقول لك يعني مثلا البام ياك البام هذا الحزب لا هو حزب ديال الدوله بن كيران هو الدولة ولا الملك هو الدولة ولا بن هيمة سميتو هيمة هيمة شناهي الدولة؟ لا أنا جاي لهاد المسألة هادي فينالمون غنوصل لهاد المسألة وي وي فينالمون غادي شناهي الدولة؟ لا فينالمون غنوصل لهاد المسألة هادي أنا جاي دونك هاد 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 بام فواحد سيغتان مومون إيريني ولا هذا ولا هذا هاد مسألة قديمة يعني ماشي شي حاجة اللي هي جديدة يمكن جديد هو أنه ريجيم بوليتيك في المغرب ما قدرش يوصل ديالو يحكم بحال اللي دار مع الايريني بحال اللي دار مع الاتحاد السوري في واحد الوقت دونك كاين شي حاجه كتحرك ما بقاوش عاوتاني كنصوروا ديك الريجيم اللي هو كيدير اللي بغا لوني مساله ثانيه اذا كان التحكم هو الولاة والعمال وكذا كيعرقلوا العمل المنتخبين كما كيقول هذه ديما كانت يعني ماشي شي حاجه اللي هي ماشي جديده ماشي شي حاجه اللي هي جديده دونك التحكم هو نفس الامر اللي السي عبد الرحمن اليوسفي الوقت اللي ما قدرش يخرج ليها فاس قبل هذيك ديال بروكسل بدا كيخرج لينا جيوب مقاومه التغيير وكذا اولا اليزغي فاش بدا كيتكلم على الحزب السري وكذا هي نفسها زعما غير هذاك بدل هذا اللي التحكم المصطلح هذا جوهر ديال النظام في المغرب هو داير هكاك ماشي شي حاجه اللي هو جديده انا كنقول واحد المساله تقدر تبان لكم قديمه انا كنقول المشكل ماشي التحكم هو جزء من النظام المشكل هو مع النظام النظام غير ديمقراطي النظام ما باغيش الديمقراطيه النظام ماشي ما باغيش الديمقراطيه الاقتصاديه لانه نظام كله مبني على الريح ما باغيش الديمقراطيه ديال الحريه الفرديه لانه اللي كيحاربها هو هو النظام ماشي غير ماشي غير لي اسلاميز ماشي بوحدهم حتى النظام بيدو لا الشعب تسمو على الشعب لا لا تسمو على الشعب شوف الشعب خصنا الا بغينا نهضروا على الشعب ما نبقاوش نديروا ديك لي بريجوجي اللي هما اولا اللي غنسمو احكام القيمه اللي بغينا ندرسوا الشعب راه ما غتفهموش شي ديك الشعب اللي يقول لك انت انت خصني نقتلك لانك انت ملحد مثلا هو نفسه اللي غادي يقول لك اي ما تخليليش انا العرس بلا شيخات ولا كذا ولا تبغي تفرض عليا الموسيقى حرام انا باغي النشاط يعني لا دابا غير باش نتفاهموا بمعنى ان الشعب ما باقي ما عندناش حنايا زعما اللي غادي نقولوا هذا الشعب هذا بعض النوبات كيبان لك ممارسات حتى في البوادي بعض النوبات اللي كتبان لنا محافظه كتبان لي ممارسات جوهرها اكثر علمانيه من اللي كيف الموضوع ما تكفهمش علاش الاشكال اللي انا نكمل لك يا جمال غير باش لان واحد المساله كنا كنتكلموا قبيله لان المشكل فين كاين فاش علي كيقول لك لا ما كاينش الان مشكل ديال الحداثه مع المحافظه ولا مع الوصول لا كاينه المشكل فينا هو شكون اللي كيمثل الحداثه وشكون اللي كيمثل المحافظه ما تجيش تقول لي بلي ان النظام عنده مشروع ديمقراطي حداثي ما عندوش مشروع ديمقراطي حداثي النظام انا جاي النظام اللي كي بسط حاجه حريه الضمير ديالي ما كيحترمهاش المغرب خصو تكون مالكي سني اشعاري على طريقه الجنيد السالك والهبال هذا نظام زعما بان ماشي حداثي ابتسام يمكن تعقل ان الباين ولا اللي خرج لهم خايب في داك الشيء هذاك هو اللي كتب الشيخ بيد الله ما كتبتوش حتى ناديه ياسين عطات موقف متقدم في ديك المرحله من داك الشيء اللي كتب الشيخ بيد الله واش الله تاسس البام اللي كيجي كيتكلم لي على البام اللي دار بيان فاش كيقولوا له سميتو حول الازدراء ديال الاديان في المساله ديال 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 الرسومات قبل ما توقع الحديث ديال شارلي ابو ما كيختلفش على داك الشيء بام اللي كيدافع على احتكار ديال الدوله من الدين لا ما غير ما عطيوهاش بي جي دي ولكن عطيوها لطرف اخر طرف اخر راه فاعل سياسي دونك انا بالنسبه ليا مازال عندنا مشكل ديال النظام وهذه اللي ما قادرش يقولها بن كيران لان في نهايه المطاف التجارب عاوتاني ديال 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 التيارات اللي محسوبه على التيار الاخواني في التجارب خاطر الاشكال فينا هو واش باغي الديمقراطيه ولا ما باغيش مشكل حتى هو ما باغيش الديمقراطيه لانه هو باغي بلاصتو مع القصر ماشي هادو اللي غادي يخدموا المصلحه ديك راه ما غديرهاش مع هادو راه انا قد نخدم لك مصلحتي اكثر هنايا فاش غادي نمشي انا مع الناس واش تختار الشعب ولا تختار السلطه فوالا فوالا في نهايه المطاف اذا دوك انا بالنسبه لي الهضره ديال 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 التحكم اصلا بعدا اسميه مع الاحترامات اسميه ديال الحزب الاصاله المعاصره
اصلا هذا تناقض. واش واش انا واش اختار واش باغي تكون اصيل تراديسيونال كونسيرفاتور ولا باغي تولي معاصر حداثي؟ هذا ديك اشنو اللي حاط لي جوج متناقضات؟ اش كتسنى من هذاك اللي غيكون وسط منه اللي غادي يشوف الاصاله المعاصره؟ اش كتسنى منه؟ واصلا هذا الاسم اللي كيجمع تناقضين كيعطينا ليبرتي لا ليبرتي ديال الكورون بوليتيك اوبورتان خاص في الوقت المناسب. لا حنا حنا حداثيين حنا ماشي حنا ملي تعاود تقلب الناس تقول لا امير المؤمنين والاصالة حنا مؤصلين حنا عندنا ثقافه عراقه و12 قرن ديال الملكيه هادشي اللي كاين. يعني ملي كتعطي اي سبيه بعدا فيها بيلانتي. ناخذكم من واحد المداخله هنايا. واحد كان قال لي خصك تمشي باش تصوت، الا ما مشيتيش تصوت راه غادي ياخذوا صوتك يعطيوه لواحد اخر. قال لي ما انا غادي نصوت على هذاك الاخر اللي غادي يعطيو صوتي، دونك با لاقين باش نمشي انايا. سي سونفا رشيد انا كنت بغيت نتكلم على ديك النقطه فاش كنتو كتكلموا على التحكم وافكاري ما بعيداش على جوج ديال الافكار التارت من عند عادل ومن عند خالد. التحكم في بلاصه اخرى سميتو الدوله العميقه، في بلاصه اخرى سميتو الدوله الموازيه او لو سيستيم باراليل في المنطقه ديالنا ميم كاع في امريكان الى اخره. شنو ممكن هاد التحكم هذا شنو هو؟ بون هو انه القرار الاقتصادي ولا القرار السياسي ولا القرار كذا خارج دوائر الفعل الحكومي. غير ان ديتاي مهم اللي كنتكلموا على البي جي دي وعلى الاداره ديالو الشان الحكومي هاد 4 سنين او 5 سنين علاقه بالمصطلح ديال التحكم. المشكل عند البي جي دي شنو هو؟ انه نهار تخدات قرارات اللي مسات حتى داك السميق الحقوقي اللي كان في المغرب وماشي هما اللي خداوها، تخدات من جهه اخرى. البي جي دي كان هنا لتبييض وجه ما يعتبره تحكما، تطرح سؤال شفوي على الرميد على معاد الحقد في الاعتقال ديالو الثالث وهو يقول لهم معاد بالغوات ليس محصنا من المحاكمه، تعتقل علي انوزلا في محاكمه سورياليه دافعوا بلغه ملتبسه مع العلم انهم ما جابوا اخبار ماشي هما ما عندهم علاقه بالموضوع الى اخره. نهار على سبيل المثال كتجي القضيه مرتبطه بما هو اقتصادي غادي ترجع مثلا للوعود الانتخابيه ديالهم في 2011 تتلقاهم تيتكلموا على الضريبه على الثروه ومجموعه ديال الاجراءات اللي فيها الريحه ديال العداله الاجتماعيه اللي هزاتها 20 فبراير. ملي كتجي على مستوى تدبير الحكومي كتلقى انه كاين الا شتي نوع من الحلول السهله، فرعوا المواطنين البساط من خلال الهجوم على القدره الشرائيه وكذا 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 وكذا. كاع المجالات ملي كتجي لها تتلقى بان هاد البي جي دي يتكلمون او ياكلون توم الاخر ياك، وما عندهمش مشكل من ناحيه سياسيه انه يقول لك انا خويا وقالها بن كيران بلغه دارجه بسيطه كيفهموها كاع المغاربه، الملك يقول لي ندير اي حاجه غادي نديرها. بالتالي البي جي دي اليوم ما فهمش واحد اللعيبه وهي اللي كيطرح فيها السؤال الدائم، تيقول القصر بالله عليك لماذا نقدم لك خدمه؟ نحن خدام التحكم بسند شعبي، علاش تتقلب على واحد اخر ما عندوش هاد السند الشعبي ما عندوش البارشوك وممكن في محاسبه ديال الناس غادي تولي محاسبه مباشره للقصر في تجاوز البام اللي هو ان فيترين ترونسبارونت. هذا هو البي جي دي اللي ما فاهمش دابا تيقول مي مارد جو سوي لا اون تران دو دوني تو سكيل فو دوني اون تران دو فير دي كونسنسوس كندير كل شيء كنتصنت كنركع كنحبو كنباطح. علاش اخويا انا اللي بغيت تقول هو انه البي جي دي هو اخر فران اللي يقدر يكون ما بين الشعب وما بين القصر؟ ما عرفتش ممكن يكون فران اخر، ولكن هو تيقول انا بغض النظر على شنو انا اليوم تنخدمك وانا اليوم معك وعطيتك جميع الضمانات وعطيتك جميع الاشارات ولا تحتاج لدليل اضافي لكي تعتبرني عبدا او بثقافه دار المخزن من خدام الاعتاب الشريفه. لكن لي رصيدي الشعبي 1,500,000 صوت ما تنحركها لا بفلوس ولا بغيره، تنقدر نجمعها في القاعه المغطاه في مولاي عبد الله كما دار بن كيران اليوم الصباح. علاش صاحبي تتمشي انت تتقلب على الاخر؟ خدمتي رصيدها السند الشعبي، داكشي علاش تيكعاو تيصعروا في اخر المطاف يغيبون الحصيله لان غادي تفرعوا مرا اي نقاش اقتصادي او سياسي او حقوقي علاقه بالبي جي دي. راه البي جي دي خاسره فيه، ولكن عندما تحضر المظلوميه في علاقه بتحكم البي جي دي لا تشكل نقيضا له. البي جي دي لا تفهم لماذا هذا التحكم يبحث عن حليف اخر غير الحليف ذو السند الشعبي. انا متفق مع رشيد تقريبا في 99.99% من داكشي اللي قال. يعني واحد التساؤل
اذا كان حزب العداله والتنميه تق معاه تم خدمات جليله للنظام السياسي في المغرب، تنازلات اللي ما كانش شي حزب اخر يقدر يقوم بها، وحتى الاحزاب الاكثر قربا من النظام ما قاموش بها وكانوا خايفين منها، فلماذا يوجهوا له النظام السياسي اليوم الضربات من كل حد بمنصب؟ علاش؟ هذا تساؤل. شنو المشكل اللي عند النظام مع الحزب العداوه والتنميه اللي عنده حتى شي مشكل مع طبيعه النظام السياسي؟ اللعبه وقواعدها، شنو المشكل اللي عنده معاه؟ ما الذي يزعج النظام السياسي اليوم في حزب العداله والتنميه؟ داكشي علاش قبيله سولت علي قلت له شنو كتظن واش انا عندي واحد التصور انه النظام السياسي عنده مشكل مع كل الاحزاب المؤدلجه وكل التيارات السياسيه المؤدلجه. شنو هي المؤدلجه؟ بما انا عندنا ايديولوجي اسلاميست ولا غوسيست ولا ايديولوجي كنظن انه المشكل انه ما استطاعش احتوائهم بالدرجه اللي كان يعتقد ربما احتوائهم. كاين واحد القضيه اللي كتخلع بها كاع المنظومات ديال الحكم في العالم، عارفين بان الاسلاميين عندهم واحد السياسه التمكن حتى التمسكن حتى التمكن. الاسلامي الا مشى حتى عض في البوفوار مزيان والله ما يفكوا منه غير الله، غير الموت اللي غتفكوا من البوفوار. هذه القضيه هاجس كبير وما عمري ما غتلقى شي واحد شد الحكم مزيان وحده واحد الاسلامي كيتقرب حتى هو باغي يحط يعني يديه على الجال وغادي يخليه خاصو يقتلو وهي قاسيه مقتول. الاقتراح ديالي ان انا كنعقل على البي جي دي علاش عنده يعني سند شعبي و يعني مغلغل في الاعماق ديال المجتمع المغربي، لان عندنا 50,000 جامع والجوامع كلهم قرابين لي كونسونطراسيون في كاين بلادنا ياك. ما عندناش 50,000 مدرسه، عندنا 50,000 جامع وكتخسر عليها 2 مليار ديال الدرهم في العام. هادشي كامل لاصلاح الاحوال الاخره ديال الانسان، احوال الاخره ديال الانسان. انا سكو جو بروبوز عندنا واحد النقطه ديال التجمع ديال نهار الجمعه، صلاه الجمعه كيتجمعوا كاع المؤمنين وكيمشيو وكيلبسوا احسن ما عندهم وكيتنقاو وكيمشيو ويتصنتوا داخلين من لغا فلا جمعه تلا كيجلسوا بافيك اون كونت كونسونطراسيون، كيجي حال لي زونتين ديالو كتعطيه اللي بغيتي، وهذا الشيء من سنين. دونك كاينه واحد الارضيه ديال الامتصاص في المخ المغربي اللي قابله غتجيب لي شي واحد بوحيته يقول لك هذا معقول ماشي غش غنمشي نشري من عنده ولا غادي ندير معاه ونبيع ونشري معاه كيخاف الله. ما خصناش ننتهيو بزاف في المشاكل ديال العلمانيه الدين الايديولوجيا دابا، حيت بصح كتحط في واحد الصراع خايب بزاف مع لا سوسيتي، حيت هذا واحد النقاش بوحدو اللي خصو واحد الجينيراسيون، خصو واحد سي تان ترافاي دو جينيراسيون. لو شون بوليتيك سي تان ترافاي دو دانستونس، سي تان ترافاي ديال الغوفرنونس ديال الحكامه ديال هذا ديال بزاف الحوايج. ما خصناش بصح نخلطوا بيناتهم جوج، سينو غادي نوقعوا في واحد الصدام كبير مع الناس في واحد اللي دابا في واحد ما عرفتش نسترسلهم دي فو ديبا ما غاتخرجش منه بزاف، ما غاتخرجش منه. يعني لو ميو دابا ملي كنهضروا على الانتخابات وهذا نشوفوا الناس شنو بغاو في لا في كوتيديان ديالهم في الحياه ديالهم، شنو بصح المشاكل اللي كاينه، شنو هذا نقدروا المؤسسات الاستقلاليه ديالهم، هذا عاد ندخلوا في داكشي ديال جوسكا كون. هادشي اللي قلتي دقه ما كاينش دقه، لا شحال هادي وحنا غادي ندقق المجتمعات اللي كتكون فين الفرق المجتمعات اللي راكده، المجتمعات اللي راكده ما فيهاش اسلاميين ما فيهاش ليبراليين ما فيهاش ملحدين ما فيهاش الزوامل كتبقى راكده. هاد الصراع مزيان، هاد الصراع اللي كاين دابا واخا كتشوف انه انت مفتعل من طرف التحكم مزيان، على علاتي غادي يمشي بالمجتمع، غادي يطلع في الوعي المجتمعي ديال الناس، انا كنشوفه مزيان. ثاني حاجه الديمقراطيه اللي غتطلع لي البي جي دي ما عندي ما ندير والو اصلا في الاصل، حيت الاصل الديمقراطيه ماشي غايه، ماشي غايه، ما عندناش حلم ديال نحققوا الديمقراطيه، وسيله. انا كنشوف الديمقراطيه وسيله لتداول السلطات، والديمقراطيه الا ما كانش فيها العلمانيه اللي كتجرم الاحزاب اللي عندها خلفيه دينيه ما كاينلاش اصاحبي، ما يمكنش تقول لي انا ديمقراطي ما كاينلاش تقول لي انا ديمقراطي وكتامن بحزب جايب عنده خلفيه دينيه. المشكل ماشي هو الدين والعلمانيه والحداثه، المشكل هو الكلخ. لافير اي اونكور بلو غراف اسكون كرو. هذوك الناس اللي جابوهم بني ملال 1200 وثلاث سحيليقه والى اخره، هذوك
اون لي زامني باش يقولوا شي حوايج اللي ما في خبارهم ما فاهمينش اكسيتيرا. لو سي غاف سي كو هادوك بحولي يقدو يهزو السلاح. سي كو المغاربي بزاف ديال المغاربه باسكو لو نيفو هابط. عطيه الخبز يمشي معاك بعيد. باسكو النيفو هابط تي بو لو فير دير اي فير اللي بغيتي. راه اون بو رونتري دون اون غير سيفيل الا ما طلعناش النيفو ديال الانديفيدو. راه ما كايناش ديمقراطيه الا ما كانش ان انديفيدو. دونك نبداو نخرمزو هل بي جي دي هل بام اكسيتيرا. اون سي كو كلشي كيستعمل سينيكمون لانكولتور ديال عباد الله باش يجيب دي نومبر وهاد الديمقراطيه. غير جينا من فوق الحمر للطياره سي اون في باسي من والو للديمقراطيه سون افواغ لي ديموكرات لي بيرسون لي انديفيدو المواطن. اي سا باس باغ ليدوكاسيون اي باغ لا كولتور. مي كون جو دي كولتور سي با ليستيتيك و الغربوي و الى اخره. سي اون كيسيون دو فالور. La question de l'Asara ou Asara, c'est une contradiction. Mm-hmm. On a tous un bordel épistémologique de Marna. Bien sûr. بنادم كيكون معاصر كيكبر شي شويه كيولي محافظ. ولا اصيل. راه سي با لا بالاج دو ماروكان. دونك ليدي سي كومون جيري نو ديفيرونس غوفيرني. هي هذه لا ديفينيسيون ديال لا غوفيرنونس. كومون جيري نو ديفيرونس بلا ما سون كون برين تو لو موند بور دي كون اي سون كون رونتر دون اون غير سيفيل. سي تو. خالد خالد تتكلم على غيرها. انا اول حاجه من قبيله حتى في الطابلو ديالي كنقولوا الشعب ماشي هذا الشعب هذا الشعب هذا خصو يخصو. دونك انكونسيومون كندخلوا في واحد الوصايه زعما حنا واعرين عرفتي راه عارفين شنو خصو يدار وكذا راه الشعب اللي ما عارفش شنو خصو يدار فوالا. هذه لو لامي. المساله الثانيه انا كنفرق بين جوج الحاجات بين بنادم محافظ بين بنادم اصولي. كل اصولي هو محافظ ولكن ماشي كل محافظ هو اصولي. ماشي كل ماجوريتي ديال المغاربه محافظين حتى العاديه. عندنا لي ديتاج ديال التاريخ عندنا التربيه عندنا اصولي سلفي المهم عندنا تاريخ عندنا جوامع عندنا مدرسه عندنا كذا راه غتعطيك واحد البنيه اللي هي محافظ. هذه مساله هذا المعتزم عادي ما بقاش عندنا هذه. مي انا كنفرق بين بنادم محافظ لان حتى في التجارب التاريخيه حتى في اوروبا كذا بعض النوبات ملي كتكون عندك واحد ما كيمكنش تحسم بالعلمانيين ديال بصح ممكن تحسم بالمحافظين في المحاربه ديال اليمين اللي هو متطرف وكذا. وهذه النقطه الثالثه هو واحد المساله انا متفق فيها. انا ملي كنخرج ما كنخرجش على الشام كنخرج على راسي. انا ما باغيش نعيش في هذه الحقره ما باغيش ما راضيش انا. زوينه هادي كنخرج على راسي. لان ملي كيجي واحد كيقول لي واش انت كتخرج واش هاد الشعب هذا كيستحق اخي انا كنخرج على راسي انا. زعما بحال حنا عايشين بخير وكنديروا فابور في الشعب كنخرجوا معاه نعاونوا حنا زوينين حنا باقيين عايشين بخير. هادي المساله الاخرى اللي بغيت نهضر عليها هو واحد المساله ملي كان دابا نقاش كاع قبل حتى هادي واش التناقض هو سياسي ولا التناقض هو ايديولوجي. راه المشكل فينا هو اننا تقريبا لا بغينا نتكلموا حنا كلنا زعما رغم اختلافات بيناتنا كنتامن واحد الحساسيه معينه تقريبا. هاد الحساسيه نتفقوا واحد المساله حنا اقليه نتفقوا بهاد المساله هادي حنا اقليه. دونك شنو هو اللي كاين عندك مثلا اذا جينا على المستوى الايديولوجي اراه عندك الطعم الايريني العدل والاحسان هاد الشيء هذا كامل محافظ وهو اللي قوي ومسنود بنظام اللي هو محافظ والنظام اللي استمراريته خص تبقى المحافظه باش يمكن هو يستمر. زعما هذا الشيء هذا كامل شكون اللي التعبير على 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 الحدث قريت الاوراق ديال البام نكونوا واضحين التصريحات ديال اليس دابا نخرج لك 7000 تناقض فيهم ديال انه يمين ما عنده علاقه في نهايه المطاف. شنو هو اللي كيعبر على الحدثيين على الحدثات بصح الحاضر فنانين كيديروا فن كيتبعوا حتى واحد ما كيدير فيهم حتى حزب ما كيتجرا انه سينمات كتسد يوميا وكذا. وهذه فين هاد القوه السياسيه اللي كتعبر بصح على التوجه؟ ما كايناش اولا ضعيفه. انا متفق معكم مع بعض الاخوان هو بالفعل ماشي الفيدرالي كنقول الحزب الاشتراكي الموحد
يعني واضح في مجموعه الامور، يعني واضح فيها في مسائل الحريات الفرديه، في المسائل هذه يعني واضح، وكي على الاقل كيدير بيان كذا، ولكن داك الشيء كيبقى في نهايه المطاف. الا جينا قلنا التناقض السياسي شكون مع الديمقراطيه شكون ضد الديمقراطيه، هادو اللي لاعبين هاد الانتخابات هادو كلهم هما كلهم ما باغيينش ديمقراطيه حقيقيه، راه ما باغيينهاش. دونك في نهايه المطاف انا كنصلح مساله، احنا في نهايه المطاف نحن كنمثلوا واحد الاقليه، خصنا نجاوبوا على هذا السؤال هذا، كيفاش هاد واش هاد الاقليه دي واش عندنا حنايا شي بوسيبيليتي باش يمكن نكونوا مؤثرين في المرحله المقبله. السؤال في هاد الانتخابات انا ماشي ملي كنقول انا مشكل مع الريجيم باش نختم، ماشي كنقول انا غنقاطع، انا ما كنتش غادي نقاطع، انا كنقول ممكن، لان كنقول الان حنا غنقرب، راه ممكن نغيبوا على المشهد، راه ممكن ما نبقاوش. كنقول هذا ديك التعبير ديال الفيدراليه بكل زعما انتقادات اللي ممكن نوجهوا له، كنقول راه ما خصوش يبقى في المشهد، والا راه غتبقى اصوليات ومخزنيات وهذه كتهدو. حنا غنقرضوا وغنبقاو مجموعين غير هكا. شكرا، نبقاو نباصوا على الطبله.